سال 1.5 سال لکھوانا شروع کر دیں. 4 مہینے سے لے کر سال 1.5 سال 6 مہینہ 8 مہینہ یہ سارا ہمارے لکھنے والے لکھیں گے. اور نوجوان طبقہ جو ہے وہ حضرت طارق ابن زیاد کی نقل اتاری. حضرت طارق ابن زیاد جو تھے وہ اسپین گئے تھے اور جس وقت اترے ہیں تو اس وقت انہوں نے اپنی کشتی جلا دی اور یوں کہہ دیا ساتھیوں واپسی کا خیال نکال دو، اور وہاں پر کام کیا. چاروں طرف اللہ کے دین پھیلنے کی صورتیں پیدا ہو گئی. پھر سمندر کے کنارے پر آئی بحر اٹلانٹک، اور وہاں پر اگر یہ کہا کہ اللہ اگر اس کے اس کنارے پر کوئی بستی ہے اور میرے کو معلوم ہو جائے تو یہ سمندر میرے لیے رکاوٹ نہیں بنے گا، میں اس سمندر کو پار کرنے وہاں پر جاؤں گا. یہ انہوں نے کہا حضرت طارق ابن زیاد نے. تو اس نوجوان کی نقل اتارنی ہے ہمارے نوجوانوں کو، اور بوڑھے کی نقل اتارنی ہے ہمارے بوڑھوں کو. جب اس طریقے سے ہم دین کا کام کرتے رہیں گے تو خوب یاد رکھو موت کے وقت حقیقت سامنے آئے گی. اس وقت میں آدمی گنہگار کچھ نہیں کر سکے گا. حقیقت کے سامنے آ کر دھوکہ کھلتا ہے، لیکن حقیقت سامنے موت کے وقت آئی اور دھوکہ کھلا تو کچھ نہیں کر سکتے. میں چاہتا ہوں کہ وہ حقیقت مرنے سے پہلے سامنے آ جائے. مرنے سے پہلے حقیقت سامنے کیسے آئے گی؟ جب یہ دعوت کا مقامی کام بیرون نقل حرکت کریں گے تو جو بات مرنے کے بعد سامنے آنے والی ہے وہ بات مرنے سے پہلے سمجھ میں آ جائے گی. اور اسی کے اندر بہت سے اللہ کے شعر بیٹھے ہوں گے کہ جنہوں نے اپنی پرانی غلط زندگی کو چھوڑا اور دین کے اوپر آ گئے. اب ہمتیں کر کر کے بولو کون ہے تم میں کا مرد میدان جو کھڑا ہو کر سال 1.5 سال لکھوا دے. اور جو خطے وار جماعتیں بنی ہوئی ہیں یہ جماعتیں اپنا کاغذ قلم لے کر کھڑی ہو جائیں، جن کی آواز ہم تک نہیں آتی تو وہاں والے وہیں پر نام لکھواویں اور یہاں والے لکھوانا شروع کر دیں. اور ابھی بالکل کھڑے نہ ہو، سارے بیٹھے رہے، صرف نام لکھوانے والا کھڑا ہو. اگر دل کی دعا چاہیے تو بیٹھ کر ایک دوسرے کی تشکیل کرو. بولو کون کون تیار ہے، کھڑے ہو کر اپنے اپنے نام لکھوا دے. شروع کر دو. عربوں کے اندر بھی تشکیل کرو، انگریزی والوں میں بھی تشکیل کرو اور اردو والوں میں بھی تشکیل کرو. ہاں بھائی بتائیں بھائی، ہمت کر لے بھائی. بولو بھائی ہمت کرو. مورخہ 17 نومبر 1995 بعد نماز مغرب سالانہ اجتماع رائے میں حضرت مولانا محمد عمر صاحب پالنپوری دامت برکاتہم بیان فرما رہے تھے. کل بیان تقریباً 3.25 گھنٹے. ایمان کی تازگی اور دینی معلومات کے اضافے کے لیے بہترین کوالٹی کی شاندار آڈیو کیسٹ، اسلامک آڈیو کیسٹ، سبھی طرح کے نعت، تقریر، قرات اور اجتماعات کے ہوئے بیانات کے شاندار آڈیو کیسٹ، اسلامک آڈیو کیسٹ. اسلامک آڈیو کیسٹ خریدنے کے لیے اسلامک آڈیو کیسٹ سینٹر 231 بستی نظام الدین، نئی دلی 13. مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت الأعز الأكرم. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم.
اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم ما تقدم من ذنبها وما تأخر وما أسرت وما أعلنت. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم إن قلوبنا ونواصينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا إلى سواء السبيل. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا وهدى قيما وخلقا مستقيما. اللهم أغننا بالعلم وزينا بالحلم وجملنا بالعافية وأكرمنا بالتقوى. اللهم إنا ضعفاء فقض في رضاك ضعفنا وخذ إلى الخير بنواصينا واجعل الإسلام منتهى رضائنا. اللهم الطف بنا في تيسير كل عسير، فإن تيسير كل عسير عليك يسير. ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم أحيي الدين كله في العالم كله. اللهم أحيي الدين كله في العالم كله. اللهم أحيي الدين كله في العالم كله. اللهم اهد الناس جميعا. اللهم اهد الناس جميعا. اللهم اهد الناس جميعا. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر وسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا نفسته ولا كربا إلا فرجته ولا ضرا إلا كشفته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا أرحم الراحمين. إليك رب فحببنا وفي أنفسنا لك رب فذللنا. جعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر وسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا نفسته
ولا كربا إلا فرجت ولا ضرا إلا كشفت ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا أرحم الراحمين. إليك رب فحببنا وفي أنفسنا لك رب فذللنا وفي أعين الناس فعظمنا ومن سيء الأخلاق فجنبنا وعلى صالح الأخلاق فقومنا وعلى الصراط المستقيم فثبتنا وعلى الأعداء أعدائك أعداء الإسلام فانصرنا. اللهم انصرنا ولا تنصر علينا وزدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وآثرنا ولا تؤثر علينا وأعطنا ولا تحرمنا. اللهم امكر لنا ولا تمكر علينا. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من غضبك والنار. اللهم ارحمنا بترك المعاصي أبدا ما أبقيتنا وارحمنا أن نتكلف ما حزنت على إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر وسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا